نالائخ ای اسٹہ، ولے نی کنا مہر ءِ پہہ متوس، برباد کریس کنا زند ءِ، خاخر تسس کنا زند ءِ۔ داسہ نے زندہ مننگ نا ہچو حق اس اف۔ ہچو حق۔ یا اللہ، یا اللہ۔ نذیر، نذیر۔ داسہ تیمور ارے۔ پولیس درے تا۔ نذیر نا حالت امر ءِ؟ دتر بھاز وہنگ نا سبب آن حالت تے جوان اف۔ بس اللہ اودے صحت ایتے۔ رشنا، نذیر امر کہ ارے؟ کنا کاٹم نا خواجہ ءِ۔ ولے بھاز ظالم اسے۔ دا ہم راست ءِ کہ کنے اوڑتون مہر ہم ارے۔ ہو، ہندا تو ننا چاہنداری ءِ۔ نکاح خواننگ آن پد امر اس کہ مرے، ننا بد مننگ مہر اٹ بدل مریک۔ نی ہنداڑتو، ای ڈاکٹر تون ہیت اس کیوہ بریوہ، ولدا اراغا کان۔ نہ، ای اراغا بفرہ۔ نی کنا چنا آن ار۔ نی تینا حالت ءِ تو ہر۔ ایہن ہم آئی سی you آن اسہ جاگہ اجازت اف۔ انت کہ نی پاس۔ نی ہنداڑے مری بریوہ۔ رشنا، نی بھاز خوش بخت اس۔ تینا کنیسہ، تینا کمائفیسہ، کس اسے نا کرکر اف نیتون۔ ہر گڑا نا مننگ تون اوار ولدا ہم گڈیکو فیصلہ نرینہ نا مریک۔ ہیلو۔ جی، جی، امجد ہیت کننگ اٹی اٹ۔ جی، جی۔ ٹھیک۔ ہسپتال آن فون اس؟ جی ہو، ہسپتال آن فون اس۔ خبر دا اسکہ کہ نذیر کسک۔ داسہ نی بے وس افیس۔ داسہ نے کل اختیار آک رسینگار۔ نذیر داسہ دا دنیا ٹی if. او تینا کل اختیار آتے نے تس۔ ای آزاد متوٹ، بلکہ اسہ بندغ اسے نا غلامی آن آزاد مسٹ۔ او مچا راج انا قیدی جوڑ مسٹ۔ مالو کنے اسٹ اسے نا ورندی تروئی ئس، ولے داسہ کنے مچا راج ءِ ورندی تروئی ءِ۔ داسہ ای تینا چنا ءِ سنبھالیوہ، اوفتے ہر گڑا نا اختیار ءِ ایتیوہ۔ ہرا بے وسی ءِ ای گواچی مسٹ، دافتا اونا گواچی مننگ ہلپرہ۔